پاڻي زندگي آهي. ان تي ته آئون سمجهان ٿو ته ٻه ڳالهيون آهن ئي ڪونه. ۽ هي سڄي جيڪا دنيا آهي يا هي جيڪا سڄي جيڪا زندگي جيڪا آهي ان جو دارو مدار ئي پاڻي تي آهي. اڄ اچو ته پاڻ لطيف سائين کان پڇون ته پاڻي جي باري ۾ مختلف جيڪي پاڻي جا وسيلا آهن، آسمان تان جيڪو آهي سو مينهن وسي ٿو، اهو به پاڻي جو قدرت جو وڏو وسيلو آهي. زمين ۾ اندر پاڻي آهي، اهو قدرت جو وڏي کان وڏو وسيلو آهي، رزروائر آهي. ان کان ته ٻاهر ڍنڍون آهن، ڍورا آهن، درياء آهن، نديون آهن. سمنڊ آهن. اهو سڄو پاڻي آهي تقريبن چوندا ٽي حصا ته جيڪو آهي سو پاڻي آهي هڪڙو حصو ڌرتي آهي. ڪو زمانو ته اها ڌرتي جيڪا سڄي پاڻي هئي ۽ ڪو زمانو ته اها ڌرتي باهه جو گولو هئي. سفر آهي زندگي جو. پر الله جو عرش به پاڻي تي آهي. ڏاڍي هڪڙي خوبصورت تمثيل آهي. اڄ اچو ته لطيف سائين کان زندگيء جي مختلف جيڪي سر آهن جيڪي ان ۾ ڪيئن جيڪو آهي سو زندگي کي انسان جي زندگي سان پاڻي کي لاڳو ٿو ڪري. هونء ته اهو پاڻي خدا جي نعمت آهي، خدا جي رحمت آهي. جيئن هي سج، چنڊ، تارا، هي پاڻي به ائين ئي آهي. پاڻي تي به ڪنهن جو قبضو نه هئڻ کپي. نه ڪو ڍنڍن تي قبضا هئڻ کپن. ۽ سڀني انسانن جي جون جيڪي گهرجون آهن انهن جي لاء جيڪو آهي سو پاڻي سڀني جي لاء آزاد هئڻ کپي. هن سماج جي جيڪا ترقي آهي جيڪا تعمير آهي ان ۾ پاڻي جو اهم رول آهي. خدا ته وسيلا ۽ وٿون ڏيئي ڇڏيون پر جيڪو ماڻهو پورهيو ڪندو ان مان لاڀ حاصل ڪندو. پر جيڪڏهن ماڻهو مفت خور ٿي ويو، هڏ حرام ٿي ويو هليو، ٻئي جي پورهيي تي قبضو ڪرڻ ٿو چاهي ۽ ٻئي جي گذر جي وسيلن تي قبضا ڪرڻ ٿو چاهي ته پوء ان جو گذر ته پيو سڀني جو هلندو پر حالتون ڏاڍيون خراب ٿينديون، ماحول ڏاڍو خراب ٿيندو، طبقا پيدا ٿي ويندا هليا، فساد ٿي ويندا هليا. ۽ جيڪي جهڳڙا ۽ فسادن جو سبب ئي اهو آهي ته سڀني ماڻهن ڄڻ ته اهو فيصلو ڪري ڇڏيو ته ويهي کائڻو آهي ڪمائڻو ڪونهي. لطيف سائين فرمائي ٿو ته سيوا ڪر سمونڊ جي جت جر وهي ٿو جان. ان جا جيڪي سمبل ۽ جيڪي تمثيلون آهن زندگي سان ۽ سماج سان ان تي اڄ ڪونه ڳالهائينداسين، تفصيلي پوء ڳالهائينداسين، في الحال اڄ جيڪي پاڻي جا جيڪي بيت آهن جيڪي ڪيئن خوبصورتي سان انهن کي سماج سان ۽ ماڻهن سان لطيف سائين ملايو آهي اڄ ان کي ٿا پڙهون. چي سيوا ڪر سمونڊ جي جت جر وهي ٿو جان. سئين وهن سير ۾ ماڻڪ موتي لال. جي واسو مڙئي مال ته پوڄارا پر ٿئي. سمنڊ ڪين سڪن ڪوڻيء جي ڪائو ٿئي. پاڻيء سين پيک ڪيو تيلان وڻجارن. سي لالو سي لهن سيويو جن سمونڊ کي. ويا جي اميڪ ڏي منهن ڪائو ڏئي. ويا جي اميڪ ڏي منهن ڪائو ڏئي، تني سپون سوجهي ڪڍيون پاتاران پيئي. تني سپون سوجهي ڪڍيون پاتاران پيئي، چي پسندا سيئي امل اکڙين سين. هاڻي هي سري راڳ جا بيت آهن. انهن بيتن ۾ هو پنهنجي جيڪا انسان جي جيڪا زندگي آهي ۽ اهو جنهن زندگي ۾ رهي ٿو، جنهن زندگي جي سمنڊ ۾ رهي ٿو، جنهن کي اسين دنيا ٿا سڏيون، ائين ٿو تمثيل ڏئي ڄڻ هي جيڪا دنيا آهي ڄڻ هڪڙو درياء آهي. ۽ ان ۾ ماڻهو ان ۾ ٻيڙي آهي. پوء ان ۾ ڪي ٻيڙيون آهن تري ٿيون وڃن، ڪي پار اڪري ٿيون وڃن ۽ ڏاڍو جيڪو آهي سو خوبصورت جيڪو آهي سو تمثيل جيڪا سو لطيف سائين شاعر آهن انهن جو ڪو دنگ ڪونهي ڪو انهيء نظارا ۽ مظهر ۽ تمثيلون جيڪي آهن سي ڏاڍيون زندگي جون ڏاڍيون خوبصورت ڏنيون آهن. پر ڪمال آهي لطيف سائين جو، لطيف چئي ٿو دنيا سڀ درياء، دنيا سڀ درياء ڪو ڪو تارو تنهن ۾. هي سڄي دنيا ڄڻ ته هڪڙو درياء آهي. پوء انهن ۾ ڪي تارو آهن، ڪي اڻ تارو آهن، ڪي اڻ تارو آهن سي ٻڏي ٿا وڃن، تارو جيڪي آهن سي اهي تري ٿا وڃن. ڪو ڪو تارو تنهن ۾. دنيا سڀ درياء، ڪو ڪو تارو تنهن ۾، هڪڙي لهر لوڀ جي ٻيو آتشي اوڙاهه. هاڻي جيڪي ماڻهن جي زندگيء سان جيڪي شيون تعلق رکن ٿيون، لالچون، لوڀ، پوء ان ۾ الائي ڪيتريون لهرون آهن ۽ لازمي آهي درياء ۾ لهرون اٿنديون آهن ته ان منجهان ته گهٽ نقصان ٿيندو آهي، ٻيڙا ٻار ۾ هليا ويندا آهن ۽ ماڻهو به جيڪڏهن اچي ويو هليو انهن پنهنجو لالچن جي لهرن ۾ اچي ويو هليو يا جيڪو ڊپ ۽ جيڪي خطرا آهن جيڪو آهي سو ان جي ڀؤ ۾ هليو ويو ته ان ماڻهو کان سفر ڪونه ٿيندو اهو زندگي ڪونه ڪري هلي ڪونه سگهندو ۽ سڄي زندگي ڄڻ هو تڪليفن ۾ گذاري. تنهن ڪري لطيف چيو، دنيا سڀ درياء، ڪو ڪو تارو تنهن ۾، هڪڙي لهر لوڀ جي، هڪڙي لهر لوڀ جي، ٻيو آتشي اوڙاهه، چئين طالبن تيا موڙي چاڙهيون مڪڙيون. باقي جيڪي طالب هوندا جن ماڻهن کي وڃڻو آهي منزل تي، پوء اهي ان خطرن جو جيڪو آهي سو انهن جو احتياط ضرور ڪندا، خيال ضرور ڪندا، پر هڪڙي هنڌان رستو نه مليو ته ٻئي هنڌان رستو وٺيو هليا ويندا. ۽ هي جيڪو ان کان اڳ ۾ جيڪي بيت پڙهياسين، ان ۾ هي جيڪو بيت آهي سمنڊ ڪين سڪن ڪوڙين جي ڪائو ٿئي. ان ۾ هڪڙو سمنڊ جو ڪلچر ٿو ٻڌائي ته سمنڊ ڪيترا به لاٿ ڪري وڃن، ڪائو ڏيئي وڃي پر پوء به هو سڪندو ڪونهي ڪو. ڇو ته انهن ۾ عميق آهن ۽ اهي عميق چڪندا نه آهن. تيئن ئي سمبوليڪلي ڪنهن ماڻهو جي اها ڊيپٿ آهي، ان ماڻهو جي جيڪا سگهه آهي يا ان ماڻهو جو هانء ڪيترو آهي، ان ماڻهو جي دل ڪيڏي وڏي آهي. هاڻي ان جو اندازو لڳائڻ جي لاء مثال ٿو ڏئي هڪڙو سمنڊ جو، جيئن سمنڊ ڪونه چڪندا آهن، تيئن هي جيڪو ماڻهو آهي ان جو علم، ان جو حلم، ان جي دانائي، ان جو فن، ان جو فڪر ائين ڪونه کٽندو. جيئن اسين لطيف سائين جي لاء چئون ته اڪٿ آهي ان جو علم ۽ جيئن جيئن پڙهون ٿا، جيئن جيئن سوچون ٿا، تيئن جيڪو آهي سو اهو وڌندو ٿو وڃي. تنهن جي ڪري هي به هڪڙو اهڙو ئي جيڪو آهي سو لطيف سائين اسان کي ڏس ٿو ڏئي ته سمنڊ ڪيئن نه سڪن. معنيٰ هي جيڪي ماڻهو آهن اهي سمنڊ جيڏا ماڻهو آهن، اهي خود سمنڊ آهن. چي سمنڊ ڪيئن نه سڪن، ڪوڙيء جي ڪائو ٿئي چي پاڻيء سين پيک ڪيو تيلها وڻجارا. چي هي جيڪي وڻجارا آهن انهن پاڻي سان ان جي ڪري مٽي مائٽي رکي آهي يا دوستي رکي آهي جو انهن کي خبر آهي وڻجارن کي ته هي سمنڊ ڪونه سڪندو. چي لالون سي لهن، باقي لالون ان کي ملنديون جيڪو سمنڊ جي سيوا ڪندو. باقي جيڪو سمنڊ جي آس پاس بيٺو هوندو ان کي مڇي ماني ان کي ملندي، گذر ان جو به ٿيندو پيو، باقي اصل ڳالهه آهي جيڪڏهن ماڻهو جي زندگي جو مقصد آهي جيڪڏهن هيرا ۽ موتي جيڪڏهن ميڙڻا آهن ته پوء ان کي سمنڊ ضرور ان کي جيڪو آهي سو سيوا ڪرڻي پوندي. سيوا ڪر سمونڊ جي جت جر وهي ٿو جار. سئين وهن سير ۾ ماڻڪ موتي لال، جي ماسو مڙئي مال ته پوڄارا پوء ٿئي. مهرباني توهان جي هي توهان جو پنهنجو چينل آهي انب گوپانگ آفيشل ان کي سبسڪرائيب ڪريو ۽ پنهنجي يارن دوستن کي به ٻڌايو ته ان کي سبسڪرائيب ڪن ۽ هي سلسلو اسان جيڪو علم جو هي ڏات جو شروع ڪيو آهي اهو اڻ کٽ آهي ۽ توهان جي سهڪار سان اهو سلسلو اڃا به جيڪو آهي سو آسان ٿي پوندو ۽ جيڪو جيڪو به اسان جو حال آهي اسين ڪا به دعويٰ ڪونه ٿا ڪريون. هن قرآن منجهان جيڪي شيون اسان کي مليون انسان ذات جي فائدي جي لاء ۽ آهن ئي انسان ذات جي فائدي جي لاء ۽ ان ۾ قرآن به ائين ئي ٿو خدا فرمائي ته هي انهن جي لاء آهن هي ڳالهيون انهن جي لاء آهن جيڪي غور فڪر ڪن ٿا هي ڳالهيون هي علم انهن ماڻهن جي لاء آهي جيڪي ماڻهو بچڻ چاهين ٿا اچو ته علم حاصل ڪريون علم سکون ۽ پنهنجي جيڪا هي زندگي آهي جيڪا دنيا جي درياهه ۾ ڦاسي پئي آهي ان کي بچايو. مهرباني توهان جي ۽ توهان جو هر وقت انتظار رهندو.